بار دیگر السلام علیکم و رحمت الله و برکاته دوستان عزیز. امیدوارم که همه شما خوب هستید. امروز 11 مای ساعت 8 سحر است و ما باشد در شرکت رسموسترانس قرار داریم در همین سکلات ها و ما تصمیم گرفتیم که برای پیشواز گرفتن ماه عیدی ماه رمضان باردارانی که در زندان ها هستند با 5 زندان خوراکی ها، شیرینی ها، نوشاکی ها، تمام چیزها را حتی سبزوات ها روان کنیم که آنها توانند که یک آشپزند و یگان نغز عید را پیشواز بگیرند. و حالا ما با 5 زندان روان کرده ایستاده‌ایم. من راستی هر یک در یک تا گازیر آمادگی ایستادگی است. بچه‌ها الکی تیار کردند. دینا از صبح تا شام روزی دهم از صبح تا شام در فود سیتی بودیم، خرید کردیم، همه چیزها رو بازار داده بودیم. امروز بار میکنیم، روان میکنیم. акаи Муҳаммад Собировам бирӯз хизмат омадиян, хизмат кардистам. ин барои як зиндон дӯстои азиз ва дигараш инҷо аст. ман аз инҷо сар карда мешавад. финики дар инҷо кофе аст, чою, наботу, чанд намуд печеньё ҳаст, инҷо банан ҳаст, об, инҷо шоколаду чизо ҳаст, апелсин, лимон, бодирингу, помидору, себ асту ва бисёр чизҳое ки инҷо ман номбар накарда истодам. хулоса дӯстои азиз беҳад бисёр аст. ҳар гуна қанду, печену, вафлию, зефиру ҳамин чизо бори бачаҳо равон кардастем ки дар ҳақиқат идро беҳтарин гузаронанд. хеле мебинед инҷо ҳатто биринҷам гирифтем ва равғанам ҳаст барои як оши бомазза пухтан. ман дар инҷо картошкаю, пиёзу, сабзию ҳамааш ҳаст. дар инҷо бошадам ана ин барои дигараш ҳаст, дигар зиндон. ин палет ҳамааш дар инҷо бор карда мешавад ва сеюмаш дарҳо анон дарвозаи дигари газел ҳозир дар роҳ омада истодааст. бор мекунем. дӯстони азиз, як тоашро гусел кардем. навбати дигараш. дӯстони азиз, шумо низ дар шаҳрҳое ҳастед ки дар он ҷойҳо низ бисёр бачаҳои мо дар зиндонҳо нигоҳ дошта мешаванд ва албатта ки хӯроки нағзро онҳо низ ёд кардагӣ ҳастанд. аз ҳамин лиҳоз беҳтар мешуд агар шумо низ нафарҳое ки имконият доранд бачаҳоро кам ягон хӯрокҳои беҳтарин таъмин мекарданд, махсусан дар рӯзҳои иди рамазон, иди қурбон ки онҳо ягона иде ки аз мо мусалмонҳо аст, иди рамазону қурбон ҷашн бигиранд. хулоса хурсанд шаванд дар ин рӯз онҳо ҳам. ин рӯз дар рӯзҳои иди моҳи рамазону иди қурбон бояд ҳамаи мусалмонҳо бояд хурсанд бошанд. дӯстони азиз, мошини чаҳорумам раҳкӣ шуд. ин чаҳорум газел аст ки мо ҷавоб додем. хӯ талбичин ва кам пиштофтеста ки хӯ талбичин ака трост бест. бачаҳо хизмат кардастанд. бо фоат и охирон газелашай ишам бор қадар равон мекунем.
دوستان عزیز این آخرانش بود که ما گسل کردیم، یعنی پنجمین گزل و با همین نوار امروزه همون رو جنبست میکنیم. خداوند همه شما رو نگهبان باشد. دوستای عزیز بار دیگر تاکید کرده میفهمونم که این خوراکه هایی که ما روان کردیم مبلغش رو ما از یگان نفر جمع نکردیم، همش با دستگیری برادرمون فردوس نعیموف است که اینقدر مرد سخی هستند و همه طرفه فکری آدم ها رو میکنند. اکنون روزهای عید باشد قریب به 400-500 نفر کودک های تاجیک و خلاصه کودکان مسلمان ما میخواهیم که عیدانه تحفه کنیم و این رو نیز من به شما نشان میدهم تا اینکه شما خرسندی طفلکان را ببینید. خدا خواهد تا نوارهای آینده به همه شما سلامتی میخواهم. دوستای عزیز حتما فکرهای خود را در زیر کامنتاری بنویسید. من چه که میبینید همه کامنتاری ها رو میخونم میبینم تا با سوال ها باشد با قدر امکان جواب میدهم. دوستان عزیز برای ما دستگیری کردن شما همگی پدیلی سکنید نوارات تا اینکه دیگرها ببیند با آنها نیز درس شود و در آخر به همه شما بار دیگر سلامتی خواهانم. خداوند نگهبانتان دوستای عزیز. خیر. ما دوستای عزیز ما در اینجا 40 تحفه رو بار کردیم و باقی مونده‌اش رو خدا خواهد در دیگر ماشین بار میکنیم و به راه میبراییم. دوستای گرامی در اینجا ما برای کودک‌ها را گرفتگی هستیم. یک تا بور میلک برای در زمین ها اسفالت رسم کشیدن، بعد فلاماسترو هست در اینجا هر خیل فلاماسترو هست، بعد یک تا پوزیرکی هست من این، بعد راسکراسکی هست، آلبوم با اینجا در پلاستلین هست برای هر چیز ساختن، یک تا خند شیرینی های پاندا هست در اینجا که کودک ها بسیار ناز میبینن. بعد در اینجا بو هست این مرملاد ها هست، یک تا کیندر، یک تا چوپا چوپس. در خورجی همون با ما چوپا چوپس میدادن در عید. و باز چوکوپای، اینجا چوکو بوی نوشتگی. خب یک دیگه این خیلی فاکچه زیبا برای خرسندی کودکان و همه اینها در داخلی من یکی از این پاکت ها دوخته می شود.